دنیا ہی پئی ہے یار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرینداں تساں سب خیریت نال ہوسو، مزے چ ہوسو تے فٹ فاٹ ہوسو۔ اڄ میں تھوڑا لیٹ آیا شاپ تے، اپݨی دکان تے، اپݨے کاروبار تے، تے میں ناشتہ کیتا کائنا ہئی تے میں اتھاں آیا تے میں آکھیا اڄ دیسی تے پراݨا ناشتہ کرینے، زبردست قسم دا گرم گرم کلچا تے نال جیڑھا ہے دیسی ستھری وٹاں دے چھولے تے نال اوندے وچ آلو گھی تے پیاز کھٹے، او تے نال اساں بلو بینڈ دا مکھݨ وی منگا گھدا ہئی۔ بہرحال، او مکھݨ تے نہیں ہوندا، مارجرین ہوندے شاید، او منگا گھدا۔ تے انشاءاللہ انجوائے کریسو۔ اور مزے دی ڳالھ کہ سب توں سستا تے ٹکاؤ کم جیڑھا تہاکوں شام تک بکھ ہی نہ لڳݨ ݙیوے۔ تے انشاءاللہ تہاکوں ݙسیساں کہ اے اندرون شہر دے اندروں اے ناشتہ منگوائے۔ آؤ اڳوں ویڈیو نال جڑو۔ ہاں جی، اوں توں پہلے ہک کم ٻیا وی کرݨے، ساݙا چینل چغتائی آن لائن لائف سٹائل کوں تساں سبسکرائب کر گھنو تے گھنٹی دے بٹن کوں ضرور دبا ݙیو تاکہ آوݨ والی تمام ویڈیو تہاکوں سب توں پہلے ملن۔ ہاں جی، اے ہے سئیں ملتان دا پراݨا تے قدیمی شہر، ملتان دا مشہور و معروف چوک حرم گیٹ۔ حرم گیٹ توں اساں اندر داخل تھیسوں۔ اے رستہ ہے پیا سئیں حرم گیٹ چوک توں اساں ڈرائیو کریندے ہوئے اندر دی طرف ویندے پئے ہیں۔ تے اندر ونڄ کے تھوڑا جیہا لیفٹ تھیسوں، لیفٹ تھیندے ہی تھوڑا جیہا اتھاں ہے پئی، یعنی کہ کھٻے ہتھ مڑ کے اے سڄے ہتھ نکڑ دے اتے اے ڳلی ہے پئی، ڳلی دا ناں ہے صابݨ آلی ڳلی۔ صابݨ آلی ڳلی دے اندر داخل تھی ڳئے ہیں تے اتھاں ونڄ کے اساں کلچے آلی دکان ساکوں ساݙے کھٻے ہتھ تے نظر آ ویسی۔ جی اساں پہنچ ڳئے ہیں جاوید کلچا کارنر دے اتے۔ کیا بات ہے ایندے کلچیاں دی، آہا ہا! اے ݙیکھو جی، ویو کرو۔ اے تندور دے وچ خوبصورت جیہے کلچے لڳے کھڑے ہن۔ تے اوندے بعد اساں کلچا اپݨا آرڈر کر ݙتے۔ سپیشل اساں 50 روپے والا کلچا لوا گھدے۔ اے ساݙا کلچا ہݨے نکل کے حاضر تھی ویسی۔ اے آ ڳئے ساݙا کلچا۔ ݙیکھو کتنا خستہ گولڈن تے کمال ہے۔ ایکوں توڑے تے چس آ ڳئی، چس۔ تے جیلے ایکوں کھاسوں نا تے چساں ٻئے وی ودھ ویسن۔ تے تہاکوں لوکیشن ݙس ݙتی ہے، پہنچو۔ صرف 50 روپے چ اتنا زبردست کلچا ملتان شہر دے۔ اے کیا بات ہے، ݙیکھو ایندا کرسٹ چیک کرو، ایندا کرسپ چیک کرو۔ آہا، کیا مزہ ہے ایندے اندر۔ ایکوں توڑ کے وی نا میکوں چس آندی پئی ہئی، میرا دل کریندا پیا ایکوں رکھا کھا ونڄاں، لیکن میں تھوڑا رکھا کھا وی گھدا ہئی، لیکن تہاکوں اڳوں میں ایکوں چھولیاں نال وی کھا کے ݙکھینداں۔ تساں ایں کلچے کوں غور نال ݙیکھسو تاں تہاکوں محبت تھی ویسی، عشق تھی ویسی کلچیاں دے نال۔ اور کیا بات ہے انہاں کلچیاں دی، تہاݙی معصومیت دے اتے وی کمال ہے۔ اے بلو بینڈ دی چھوٹی ٹکی شاید اے وی 50 دی تھی ڳئی ہݨ۔ مہنگائی دا کمال ہے پیا ایں ملک دے وچ۔ چلو کوئی ڳالھ نہیں، مہنگائی دے رووݨے کوں چھوڑو، ول وی اساں ٻہوں سستا ناشتہ کرݨ آلے ہاں ہݨ۔ ہاں جی، ہݨ آ ڳئے ساݙے چھولے جیڑھے ستھری وٹ توں منگوائن۔ حرم گیٹ چوک جیلے اساں داخل تھیاسے، اوندے سڄے ہتھ تے ایندی ریڑھی لڳی کھڑی ہوندی ہے۔ ایں بھائی دا ناں میکوں یاد کینی، لیکن ایندے چھولے بڑے کمال ہن۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ ایندے وچ جیڑھے پیاز تے ایندے آلو تے جیڑھی بھیہ ہوندن نا، اوندی اپݨی ہی چس ہے پئی، کیونکہ دیسی توں وݙی کوئی شے کینی۔ ݙوجھی ڳالھ ہے کہ گھی توں بغیر ہوندن۔ زبردست کڑک قسم دا کلچا، اے زبردست قسم دے ستھری وٹ دے چھولے، تے ایندے نال اے کھٹے پیاز بݨے ہوئے ہن، منہ وچ ٻہوں شدید پاݨی آ ڳئے۔ اے ٹھیک اتے چڑھا ڳیوں، اے نال ول کپڑے تے چھولے ڈھے پوون۔ اے ݙیکھو۔ کلچے دا کرسپ، اوندے بعد چھولیاں دا مسالہ تے آلو تے پیاز دی کھٹائی، کیا بات ہے۔ انجوائے کرو۔ دیکھو، ہک منٹ رکو۔ ہک بائٹ ٻیا کھانے ہیں۔ ہݨ اے بٹر ہے، اے ایویں۔ اے ہݨ دیسی تے انگریزی مکسچر۔ دنیا ہی پئی ہے یار، انجوائے کرو۔ دنیا ہی پئی ہے یار، انجوائے کرو۔ بس تساں اندازہ لاؤ، اساں میکسیمم 200 روپے چ ایں عیاشی دے نال ݙو بندے ناشتہ کرݨ لڳدے پئے۔ Love you, take care, bye bye, السلام علیکم، دعاواں یاد رکھو۔ اور میرے کوں مزید انتظار نہیں تھیندا پیا۔ ول ملسوں، السلام علیکم۔